پیشترا گوادر مسافر خانہ خیر جان آرٹ اکیڈمی ءَ پیش کتا۔ اے آئی ءِ دومی بہر ایں۔ بلکہ شما وتی تصور ءَ سوچتا کہ خیر جان آرٹ اکیڈمی یک روایتے کہ آئی ءَ ہر وقت ءَ سنجیدہیں آرٹ پیش کتا، بلے یک مزنیں مدتی ءَ بعد یک کامیڈی چیزے پیش کنگ ءِ کوشش کنگ ءَ۔ جسٹ انٹرٹینمنٹ، کندگ مزاق، یک انچیں ماحولے کریئیٹ کنگ ءِ کوشش کتا۔ گوادر مسافر خانہ 2۔ مئے کرا سئے قسم ءِ کمرہ آں۔ یکے اے سی والے، دومی استے سادہ، سیمی استے مئے اسپیشل پیکج مئے ہوٹل ءِ۔ تو استے چھت ءِ سرا تاتے، جگے گوں گلاس ءَ دی سرونا بی، استار ہمینچو حساب کنے، حساب کن، مچھرانی ورگ مئے سر ءَ۔ یار، بلے ما حیران ایں، بلے ٹرانس ءَ واپڈا والا چون سڑک ءِ بیچ ءَ ایر کن؟ بابا، ٹرانس نہ بیتا، ٹرانس نہ۔ ابا! اے کانچ بیت، کانچ۔ بیٹا تو کجا نشتگ ئے؟ تربت ءَ کجا جاگہ ءَ؟ آپسرا۔ آپسرا۔ تو بیٹا کجا نشتگ ئے؟ سنگانی سرا۔ سنگانی سرا۔ تو؟ چاسرا۔ آپسرا، سنگانی سرا، چاسرا۔ تو کاکا؟ کے بنا؟ یار، شما وت چاسرا سنگانی سرا نشتے، اے بدک بنا کتا۔ بریشی کرا چتو پیسے را داں۔ تو وتارا بیدار ئے ابرے۔ انا مرچی سیٹھ ما یل نہ دیاں، من ایشا بریانی بنائیناں بار کناں۔ تیز تیز نکاح دادا۔ یار شیرے چکا چتو تو نکاح دے۔ تیز رسید ہے۔ چی کئی کئی؟ تیز رسید ہے دوست۔ بچا جانور سیر دیگ نباں۔ بابا، شیخ رشید چکا ہوش گئے۔ شیخ رشید چک۔ اندر نہ دروگ بندگے توبہ یا اللہ۔ منا بڈے گئی۔ شیخ رشید نہ سیر نہ کتا، چوکے کجا چ بیت؟ ابا بیتگ ورا۔ لاڑے، لڑے لاڑے لے لڑے لاڑے گم جرملا، جن شوقی جیا دارے، جن تبدیلی جیا۔